سهڻي، او اما. ها اما. هيڏي ته اچ. ٻه ٽي زور ته ڏي مٿي کي ڏاڍو سور پيو آ. اما. جي اما. انهيء ڏينهن جو اهو سودو وٺي آياسين. ته ڪيترو کپيو آ، ڪيترو بچيو آ، سانڍي رکيو ٿي يا نه؟ اما، پر ايڏو سامان وٺي ڪنهن کان آئي آهين؟ اما، انهي بنگاليء توتي دڪان ڪڍيو آ، سو انهي کان وڃي وٺي آيس. اڌ سامان ته مان رهڙي کڻي آئيمانس، باقي جيڪو بچيو هوندس، سو وئي هوندس جنت رهڙي. اما، ان ويچاري جو ڇا ٿيندو؟ خيران جي سر ڏي خير هجي. امڙ جيڪڏهن نه پنهنجي باري ۾ نه سوچيوسين ۽ ٻين جي باري ۾ سوچڻ شروع ڪيوسين ته پوء هي گهر به ڪونه هلندو ڪونه. مان چوانء ٿي ڇڏي ڏي، ڇڏي ڏي ٻين جي باري ۾ سوچڻ، جي ٻين جي باري ۾ سوچيندي رهينء نه ته پوء پنهنجي رت سڙندي رهندي. اما، اديء پئي پڇيو، پر اديء کي ڪير سمجهائي، شڪر ته ڪري ئي نه ٿي. کلندي ته مان ڪڏهن ڏٺو ئي نه ٿمانس، سدائين منهن لڙڪيل تس. اڙي امڙ خيران جي سر ڏي خير هجي. ايترو هٿ جهلي هلايو جو اهو وکر عيد تائين هلي. او اما، ائين صفا ڀنگڙ ڀينگ نه ڪجو. بس دعا ڪيو ته ڪنهن کي نه ڪنهن کي وري گهمري ڏئي اچان. اما، انهن گهمرين مان گهر ڪونه هلندو. نه، باقي ڇا ڪيون؟ ها، هو ڇورو نڀاڳو ڏسين ٿي ته سڌري ڪونه ٿو پيو. مان ڀلا ڪا تغاري کڻي وڃي مزدوري ڪري ايندس ڇا؟ اما، ڪجهه نه ڪجهه پئسا هٿ ڪري مون کي سلائي مشين وٺي ڏي، تاڪه گهر ۾ ويهي ڪري مان سلائي ڪيان. ڪجهه نه ڪجهه پئسا ته اچي پوندا. خيران جي سر ڏي خير هجي امڙ. مشين جيترا پئسا ته مان هٿ ڪري ويندس. پر ڳالهه اها آهي ته الله ڪري ڪو تنهنجي لاء سٺو رشتو اچي ته تون وڃي پنهنجي گهر ڀيڙي ٿي. پوء هاڻي زندگيء جي جنگ آ، پئي مان جوٽيندس. ڏکي جا سکي منهنجي ته زندگي گذري ويندي. خيران جي سر ڏي تيسيتائين خير هجي، جيسيتائين تنهنجو گهر هيئن اکين سان آباد ٿيندي ڏسان. امان، تون منهنجي چنتا نه ڪر، مان هاڻي ٻي شادي نه ڪندس، پوري زندگي توهان سان گڏ گذاريندس. هو امڙي، منهنجي زندگيء جو ڪو به ڀروسو ڪونهي ڪو. مان ته پنهنجي ڏکي سکي گذاري وڃي سڌي ٿي سمهندس. پر امان، تنهنجو ته ڪو جهڳو ٿئي نه. منهنجي زندگيء جو ڪو به ڀروسو ڪونهي. ڪو به ڀروسو ڪونهي منهنجي زندگيء جو. امان، الله خير ڪندو تنهنجي سر ڏانهن. اڄ ڀلا اهي ڪهڙيون ڳالهيون شروع ڪيون اٿئي. تون ويهه ته مان ماني پچائي اچان. امان، سهڻي منهنجي حصي جا به ٻه ٽي ڪڻا وجهي ڇڏيانس. پيٽ ۾ ڏاڍي بک لڳي آ، ڪتا به ٿا ڀونڪن بس. خيران جي سر ڏي خير هجي ادا. چڱو جو اهي تو وارا ڪتا تنهنجي پيٽ ۾ سانڍيل آهن، جي نه ٻاهر نڪرن ته ملڪ ڏاڍي ناس ڪن. جي مانيء ۾ ڪجهه دير ٿي نه، ٿي سگهي ٿو پوء ٻاهر به نڪري اچن. سو ڪوهه تئون اهي بک جا ڪتا هيڏي ڪاهيون آيو آ پيٽ ۾. ڇا چئي ادي؟ خيران جي سر ڏي خير هجي. ادا چوان ٿي پئي ته ڪجهه وقت انهي بک جي ڪتن کي پيٽ ۾ سانڍي رکجانء، جيسيتائين ڇوڪريون ماني تيار ڪري وٺن. او سهڻي! امان! کڻي ڪو هيڏو چاپڙ تئي تي ڏيس ادي کي ته بڀ ڀري. جي بک ۾ مري پيو نه ته ڀاڄائيء جا طعنا سڄي زندگي اسان کي جيئڻ ڪونه ڏيندا. بازو ڪس بازو ڪس منهنجي مت جي سامان لاء ته گاتو ٿو ڀڄي. آهستي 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 الله. آهستي آهستي آهستي. ٻڌ سڀ سامان اهو ئي هو ڇا؟ پورو دڪان ته ڌوئي آيو آهيان پوء هتي ويچارن لاء بچايو ڇا اٿو؟ جلدي وڏو واپاري پيو ٿئي. هاڻي ته سڄو سال سوت ۾ ڪونه ايندو. سال ڇا جو پوري عمر سوت ۾ نه ايندو. هاڻي سڄو سال سوت ۾ اچي يا نه اچي اسان جو ته مهيني ٻن جو کاڌو اچي ويو. ان خوشيء ۾ ملان ٿا نه. چڱو هاڻي ڇڏ تاڙي کي. جيڪڏهن اها نڀاڳي خيران اچي وئي نه ته توسان گڏ مون مٿان به ماڻهو کلائيندي. اسان جي وڏي ۾ وڏي دشمن اها پوزيا. هن جو ڪو نه ڪو بندوبست ڪرڻو پوندو. ڳالهه ٻڌ، ان پوڙهي جو بلو ڪندين نه، ان کان پوء ئي تون خوش رهي سگهندين ها. منهنجي مٺڙي، تون گهٻرا نه، اسان وڏا خودي بازو. مان ٻه ٽن ڏينهن ۾ انهي پوزي جو ڪو نه ڪو بلو ڪيان ٿو. ٻڌ، ڪهڙو بلو ڪندين؟ ڇا سوچيو اٿئي؟ مون اهو سوچيو آ ته چاچي چبز کي چوان ته تون ڳوٺ چڪر ڏئي آ، پوء پوزي کي مان ڏٽا ڏيان ته گهڻا ڏينهن ٿي ويا اٿئي تون به چڪر ڏئي آ. پوء پوزي اوڏي ويندي نه، واپسي جو ڪرايو ئي ڪونه ٿيندس، پوء اتي پانسي مزي کپي ويندي. ڪيئن لڳي منهنجو آڌو؟ هاضي ان خوشيء ۾ نه تارو. تنهنجي ان تاڙي کان پهرين. مان ٿي پنهنجي جتي لاهيان. هاڻي آئون چوين ٿي نڪر هتان، نڪر. قدس ڪونه ڪئي، قدس ڪونه ڪئي، تڏهن ته مون توتي شادي ڪئي آ. قدس وارا ڪم ٿيا ڪتا خريدار، قدس وارا ڪم ٿيا ڪتا خريدار، هي جي هي جواز جي ڪي سالڪ لهندس ساز، اسان تنهنجا يار تون الائي ڪنهن جي. وڃي ٿو پاڻي آ. مون سان گڏ ئي هلندي يا وڃي ٿو پاس. وڃان ٿو بس. اڄ ڏينهن کان وٺي منهنجي توسان ڪٿي آ. ڪٿي هل. ڪٿي. وڃ. مون کان سوا رهي سگهندو. رستم خان، حال احوال ته اهي ئي آهن. موسيٰ خان توهان سان ٺاهه ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو. موسيٰ خان مون سان ٺاهه ڪرڻ کان انڪار ڪيو؟ ڪهڙي سبب جي ڪري؟ وارث خان آخر ڪهڙي سبب جي ڪري؟ ڇا چيو موسيٰ خان؟ رستم خان، مون کي اهو مناسب نٿو لڳي ته مان موسيٰ خان جا لفظ توهان جي سامهون دهرايان. موسيٰ خان جيڪا زبان استعمال ڪئي، اها لائق احترام ناهي. ٻڌائي ڇڏ وارث خان، مون کي سڀ ڪجهه ٻڌائي ڇڏ. جيڪو ڪجهه موسيٰ خان منهنجي خلاف ڳالهايو، تون مون کي ٻڌائي ڇڏ. ڇو جو ماڻهن جي ڳالهين مان ماڻهوء جي اوقات، ماڻهوء جي حسب نسب، نسل ۽ ان جي پشت جي خبر پوندي آهي. ۽ اڄ مون کي به خبر پوڻ گهرجي ته موسيٰ خان ۾ ڪيتري انسانيت آهي، ڪيترو مهذب آهي ۽ هن جي اوقات ڪيتري آهي. ٻڌاء وارث خان، ٻڌاء. ڪتو ڪمينو ڪنهن جاء جو. مون مٿان ٻه دفعا هلان ڪري اهو ٿو سمجهي ته موسيٰ خان جهڙي پهاڙ کي جهڪائي ڇڏيم. پر ان کي خبر ناهي ته چوري چڪ ڪتو به پائي ويندو آ. بس! بس وارث خان! بس! ڪير ڪنهن جي ڳچيء ۾ ڪتي وارو پٽو وجهي پنهنجن قدمن ۾ جهڪائي ٿو، اها خبر هاڻي پوندي، تمام جلد پوندي وارث خان، تمام جلد پوندي. هاڻي جيڪڏهن موسيٰ خان پنهنجو ڪتي وانگر پڇ وڃائي منهنجا اچي پير چٽيا، تڏهن به ان کي معافي نه ملندي. اڄ تائين اڄ تائين مون پئي در گذر ڪيو ته مٽ آهيون، گهڻي نقصان کان بچي پئون. مون صبر پئي ڪيو، پر منهنجي صبر ۽ منهنجي سٺي سوچ کي موسيٰ خان منهنجي بزدلي سمجهي. پر وارث خان، سچ ته اهو آهي ته موسيٰ خان منهنجي هڪڙي ٽاهه به بچائي ڪونه سگهندو، هڪڙي ٽاهه به نه. هاڻي چوريء ڪتي وارو چڪ نه، پر سامهون شينهن وارو حملو ڪندومانس، وارث خان، شينهن وارو حملو. ٻڌائي ڇڏجانء موسيٰ خان کي ته رستم خان چوي پيو، اڄ کان پوء تنهنجو هر ڏينهن قيامت جو ڏينهن هوندو. تنهنجي لاء ڌرتي ٽامو ڪري ڇڏيندس. رستم خان کلم کلا تنهنجي لاء اعلان جنگ ٿو ڪري، اعلان جنگ! اڄ وڃي مائيء سان هڪ هڪاڻي ٿو ڪيان ته مون کي پنهنجا پئسا ڏي. جيڪڏهن پئسا نٿي ڏي ته وڃي رئيس کي ٿو دانهن ڏيانس. نه نه، رئيس کي دانهن ڏيندس ته رئيس مون تي ناراض ٿيندو ته لاچار ڪهڙو هئي عورتن کي پئسا ڏيڻ جو. هاڻي وڃان ته ڪاڏي وڃان؟ مون کي ته هنن ڪنگال ڪري ڇڏيو آهي، ڪنگال ڪري ڇڏيو آهي. ڪيڏي ويسين؟ مين تيڪون آسمان تي پئي ڳوليا، پر ميڪون زمين تي هٿ آڳين اوڌر تي. ميڪون اپڻي پئسي ڏي، رولر اپڻي پئسي ميڪون ڏي. مولو، مولو، مولو قميص مان ته ڪڍ. اڙي ماڻهو ڇا چوندا؟ ها، هٿ ڪڍان ته پڇي کسڪ وڃين اوڌر تي. ڪونه ٿو ڀڄان، ڪونه ٿو ڀڄان. گندڙا، تون قميص مان ٿو ڪڍ. ڪنهن ڏسي ورتو ته پوء ڇا چوندا؟ ڳالهه ٻڌ، ميڪون بيوقوف پيا ڪرين نئين. مين کنا ميڪون ٻڌاء ته ميڪون پئسي ڪڏهن ڏيسين، پئسي، ها. پئسا؟ پئسا مون وٽ ڪونهن ڪي. سمورا پئسا مائي جنت کڻي وئي آهي. هلو ته ان جي سامهون ڪرايان هلي. پوء ان کان وڃي پئسا وٺجان. ميڪون ڪران لاچاري، جو مايان the هٿون ۽ اپڻا پٽڪا لهوايان. تون ڄاڻ جنت ڄاڻي. مين کنا اپڻي ميڪون پئسي ڏي، پئسي. رولر، مين کنا ميڪون ڏوڪڙ ڏي، مين نه ڇوڙي سمي. توکي مان پنهنجا پئسا ڀري ڏيندس، پر ٿوري منهنجي مدد ڪر. هل ڙي مولو تيڏي لئي، غلام قادر ميڪون املي دانهن پيا ڏيندئي. ڪهڙي مدد؟ مون سان گڏجي هل ۽ مائي جنت کي هلي ٿورو داٻو ڏي ۽ هن کي چئيس ته مون کي رئيس موڪليو آهي ته هن کي پنهنجا پئسا ڏي. بس ڳالهه بتلي. تون مين گڏي چل، مين داٻا ڏيناس. ڪيئن مائي ڏوڪڙ نه ڏيسين؟ تون هل. مولو ۽ رولر، ڏوڪڙ نه ڏيوين مائي. پنهون جو ڳالهه ٻڌاء، تون ميڪون ڏوڪڙ ڪڏهن ڏيسين؟ چيومانء نه ته تون هل مون سان گڏجي هلي مائي جنت کي داٻو ڏي. جيئن مائيء پئسا ڏنا نه، مان توکي ڏئي ڇڏيندس. غلام قادر ڳالهه ٻڌ، تيڏي پارو هل مين مائي ڪون داٻا ڏيندان. مائي ڄاڻ، تون ڄاڻ، پهلئون اهو ميڪون ٻڌاء، تون ميڪون پئسي ڪڏهن ڏيسين، پئسي اوڌر تي؟ چيم نه ته هوڏهون مليا ته مان توکي پنهنجا پئسا ڏئي ڇڏيندم، گندڙا! پڇي ڪون ڇوڙ، اهي نخري نه ڪر، مئن کنا ميڪون ئي ملي دا ملي، پئسي ڏي، پئسي ڏي، پئسي ڏي. ٺيڪ آ، ٺيڪ آ، توکي پنهنجا پئسا ملندا، پر تون هل مون سان گڏجي، هلي مائي جنت کي داٻو ڏي. ته رئيس چيو آهي ته هن کي پنهنجا پئسا ڏي، نه ته گهر خالي ڪر. هل ڙي مولو تيڏي لئه. هڻ غلام قادر بيڪو پيا آکيندي هل پئسي گهن ڏي. هل ڏيکان جنت ڪيئن نهين ڏيندي اوڌر تي. هل اڦٽ نه مارانس. اڙي خيران جي سر ڏي خير هجي جنت. اهو سوچيو اٿئي ته مائي مٿئون عيد اچي پهتي آ. گهر ۾ ٺڪر ٿا ٺهڪن پيا. مائي هاڻي عيد جي ڏينهن ڇا کائينداسين، ڇا پيئنداسين، ڇا ڪنداسين؟ مائي اهو تون پنهنجي لاء سوچ، پنهنجي لاء. مون وٽ گنج پيل آهي، گنج. اها هڪڙي عيد ته ڇا، اهڙيون خير سان ڏهه عيديون به اچي وڃن نه، آئون خوشي سان نڀائي ويندس، ها. ڏهه ڇا، تون ته سڄي عمر عيدون ملهائيندينء، مون مسڪين جو مال جو هٿ آيو اٿئي. ڇا ٿو چئين موء، ڪهڙو مال ڏنو اٿئي؟ غلام قادر، خسڪ صورت پڙهه، امڙي ڏونهن ئي گڏ نه. اهڙي بيعزتي ڪريسن جو اها عزت ملسي ڪانه اوڌر تي. هل. اڙي خيران جي سر ڏي خير هجي، بيعزتي ٿيندي آ عزت وارن جي، بيعزتن جي ڪهڙي بيعزتي ڪنداسين. غلام قادر، اسان ڏي يارو ياري يار. بيهه ته مولو بيهه، اڄ ٻئي گڏ هن، اڄ پئسن اوڳاڙڻ جو صحيح طريقو آهي. ڳالهه ٻڌ، پئسي تيڏن، ميڏي ڪونهين، ڪتيان ميڏي بيعزتي ڪردين، يار ميڪون ڇوڙ مائين وڃان، مين کنا هٿ ڪڍ اوڌر تي، مين کنا هٿ ڪڍ اوڌر تي. خيران جي سر ڏي خير هجي، ڪنهن جا پئسا ٿو چئين پيو، ها ڪنهن کي ڏنا اٿئي پئسا؟ دراصل ادي ڳالهه اها آهي ته. ادا ادا هل هل هتان هاڻي نڪر. ادي منهنجي ڳالهه ته ٻڌ نه. مان چوان ٿي ڪرين ٿو ٽارو يا ڏيئي ڏارو. ادي پر ادي. ها ها اڃا به ڇو ٿو ڄاڙي هڻين. مان چوين ٿي هتان نڪر يا ڏيئي نه ڄاڙي واري ڌڪ. توبه منهنجا رب توبه زاري مايون هن مصيبتون هن. ڳالهه ٻڌ اتني بيعزتي ٿائي ئي ته وڃان کڻي مئخنا نڪر ٻاهر مئخنا ٻاهر ٻاهر هل ٻاهر آ نڪر ٻاهر نڪر هل هل وڃان مار ڇڏ سڄو ڌرتي نڪر ٻاهر. اي زاري زاري هل زاري جو چاهڻ اٿس خدا خدا ڪر مئا. اڙي خيران جي سر ڏي خير هجي وري انهي جي به کل لاٿئي ڇا؟ واهه جي ڳالهه ڪئي اٿئي، واهه جي ڳالهه ڪئي اٿئي. اهو مئو گاسليٽ جو دٻو مون کي ڏيندو پئسا ۽ آئون ويهي کٽيو کائيندس. شابس اٿئي، شابس اٿئي. اڙي جنت، پئسا ته تو انهي جا ضرور کاڌا آهن، تڏهن ته هن کي ڳالهائڻ جو وارو ئي ڪونه پئي ڏئين. پئسا ٻئسا مون ڪونه کاڌا اٿمانس. اجايو به ٿاڦي ها، تنهن جي ڪري موئي کي تڙي ڪڍيو اٿمانس. ها. اڙي خيران جي سر ڏي خير هجي جنت. تو جي مان پٽي کان واقف آهيان، پٽي کان. اڙي جيڪي تو وڻ ساڙيا آهن نه، اڄ ڏينهن تائين ساوا ئي ڪونه ٿيا آهن، ڪونه ٿيا آهن ساوا. باقي هاڻي هن گوگدام جي تنهنجي اڳيان ڇا هلندي؟ هل، مڃيوسين، مون کاڌا آهن پئسا. اڙي تون ڇا ڪندين مون کي؟ اڙي مان ڇا وري ڇا ڪنديسانء، ڪجهه قهر خدائيء کان ڊڄ، قهر خدائيء کان. اڙي ويچاري مسڪين جا تو حال ڪال ڪڍي ڇڏيا آهن. ڇا؟ مون کاڌا آهن هن جا پئسا ۽ پنهنجو پاڻ کي ڏٺو اٿئي؟ هن مسڪين جا پاڏا سڄا رڙڪي ويا آهيو، انهي جو حساب ڪير ڏيندو؟ پهرين پنهنجو پاڻ کي ڏس پوء مون سان ڳالهاء. اڙي خيران جي سر ڏي خير هجي، وڏو گگرو اٿئي وڏو. اڙي در ئي نه پيو ڇڏي، صبح شام در تي بيٺو آ، نيٺ پئسا ڏئي جان ڇڏائيسي. ڳالهه ته ٻڌ، جڏهن ايڏو گگرو آهي جو توکي به پئسا کائڻ ڪونه ڏنس، پوء مون کي پئسن جون ڀريون ٻڌي ڪيئن ڏيندو؟ مائي، تو ۾ الائي ڪهڙو جادو آ، الائي ڪو اهڙو ڪو وظيفو اٿئي جو جيڪو به ڏسئي ٿو پيو ته ائين مست ٿيو ٿو وڃي مست. ها مئي برابر، مئي توکي خبر پئجي وئي ته مون وٽ وظيفا آهن. ها ها آهي مون وٽ وظيفو، بيهه توکي به ڏيان ٿي. ڇا ڪجان رات جو گهر کڻي وڃجان. اونداهي ڪري ويهي ان تي منتر پڙهجان. اهڙو منتر ٿئي، اهڙو منتر ٿئي جو جنهن تي پڙهي شڪاريندين نه، هو تنهنجو پنهنجو ٿي ويندو. اتي جو اتي بيٺي هج، مان هاڻي ئي کڻي ٿي اچان. ڏٺو، اڙي باهه لڳئي، سر سڙي. ڇو؟ اڙي باهه لڳئي، هي ڇا ڪئي؟ اهو منتر آ، منتر، وظيفو. وظيفو! اڙي رزق روزيء جو به حياء ڪونهئي، تڏهن ته پئي ٿي پراوا در تاڙي ٽڪر ڳڀي جي لاء به هيئن ٿي روزي اڇلي پئي. ڪيڏي سهڻي ٿي لڳي. هاڻي هل، هل. وڃان ٿي، وڃان. شاهيء جا ڇڄ کي دشمنن جي ٻوٿ ۾ ڪري. اڙي هل، دشمن وظيفا ٿي ڳولي ويچاري. مون کان ٿي وظيفا. اڃا ته تيلي ڏيئي ها، تيلي منهن ۾ اڇلائي. ويچاري وڏي آئي آ، نڀاڳي سڄو اٽو زيان ڪري وئي. مار خدا جي پئس، هاڻي اچي ته ڏيکاري. ملوڪ خير ته آهي؟ اڄڪلهه ڏاڍو غائب رهڻ لڳو آهين. وڏا بابا زمين تي ڪم وڌ گين، ايندي ڪري گهڻا زمين تي پيا رهندا، اوڌر تي. آواز خان، حاڪم خان يار آيو هو، اهڙي منڌ جي ٻڌائي مانس جو باهه ٿي نڪري ويو. اڃا ڀوت سر مٿان بيٺل اٿس يا لهي ويس؟ هاڻي ته ٺاهه لاء ڀلجي به ڪينا ڪونه ويندو. بس تون رڳو وڏي کي چئي ڇڏ ته موسيٰ خان سان ان باري ۾ نه ملي. وڏو منهنجي سامهون ويٺو آهي ۽ مان حقيقت ان کي ٻڌايان ٿو. ٺيڪ آ، وڌيڪ احوال پوء ڪنداسين. ٺيڪ آ پوء خدا حافظ. اوڪي اوڪي خدا حافظ. ڇا پيو چئي وارث خان؟ رستم ويو هو. هم. خير ۾؟ انهيء ٺاهه جي چڪر ۾ ڀڄندو وتي ٿو. پوء وارث خان ان کي ڪهڙو جواب ڏنو؟ ادا وڏا وارث خان ته ان باري ۾ موسيٰ خان سان ملي چڪو آ. پوء موسيٰ خان جو ڪهڙو رايو آهي؟ موسيٰ خان ته ان باري ۾ ڳالهائڻ به گوارا نه ڪيو آ. مان سمجهائيندومانس. نه ادا نه، جڏهن موسيٰ خان پنهنجو رايو ٻڌائي چڪو آ ته وڌيڪ زور ڪرڻ مان ڪوئي فائدو ڪونهي. حاڪم خان اسان ماڻهو آهيون محبتي. اگر ڪڏهن هلي وڃڻ ۾ ڪنهن جو ڀلو ٿئي ٿو ته اسان ڏهه چڪر به هلي وڃڻ ۾ ناهيون گهٻرائيندا. ادا وڏا هينئر جيڪڏهن تنهنجي ۽ موسيٰ خان جي وچ ۾ ٿوري به اڻبڻت ٿئي نه منهنجو ڪم ته ڊهي ويو. مان ٻانهون ٿو ٻڌايان انهيء ڪري ٿورو صبر ڪر جيستائين منهنجي شادي ٿئي في الحال انهيء معاملي کي اتي ئي دفن ڪر. حاڪم خان مان ڪو جهيڙي لاء ڪونه ٿو وڃان. ٺاهه لاء ٿو وڃان. جي موسيٰ خان تسليم نه ڪيو ته موٽي ايندس. پر هن وقت اسان کي لاچار ڪهڙو آ؟ ادا سائين لاچار ڪهڙو آ جو اسان ٻين جي مسئلن ۾ الجهي وڃون؟ بابا حاڪم خان، ڀلائي مڙئي ڀلائي هوندي آهي. بابا اسان ماڻهو آهيون محبتي. ڏس پنهنجي مفادن خاطر. هتو جو امن تباهه ٿيڻ ڪونه ڏينداسين. سچ ئي وڏا بابا سچ ئي. ڪجهه ٻياند لئه به ماڻهو سوچي اوڌر تي. اڙي بس ڪر هاڻي بس ڪر. وڏو آيو آ سمجهائڻ. مان ادا وڏي کي اڳ ئي سمجهائي ڪونه ٿو سگهان. هي سائين مڙس مٿئون آيو آ تائيد ڪرڻ. ته جي هو منهنجي ڳالهه سمجهي ئي ڪونه. حاڪم خالد، بابا آخر تنهنجو مقصد ڇا آهي؟ ادا وڏا مان صرف اهو چوڻ پيو چاهيان. مهرباني ڪري في الحال تون صبر ڪر جيستائين منهنجي شادي ٿي پوي پوء تون پنهنجي مسئلن جا دفتر وڃي کولجان پر خدا کي مڃ في الحال منهنجي لاء ڪو مسئلو کڙو نه ڪر يار مان اڳ ئي پريشان آهيان. ٺيڪ آ حاڪم خان مان تنهنجي ڪري ڪجهه ڏينهن صبر ڪيان ٿو باقي يار منهنجو ضمير مون کي ملامت ڪندو رهندو. تون ڪهڙو محبتي ماڻهو آهين جو امن کان وڌيڪ پنهنجي مفادن کي ترجيح ڏنئي. ڇا ڳالهايان رستم؟ اڄ مان تنهنجي اکين ۾ موت پيو ڏسان، موت. موت جو ننگو ناچ هاڻي شروع ٿيندو پيرل، هاڻي شروع ٿيندو موت جو ننگو ناچ. پهريان ته مان پنهنجو پاڻ کي انسانيت جي دائري ۾ قيد ڪري پيو اچان ۽ ڪو به اهڙو ڪم نه پيو ڪيان جنهن سان منهنجي شخصيت تي داغ لڳي. انهيء ڪري مون پنهنجي دشمني جو نشانو صرف موسيٰ خان کي بڻايو، پر هاڻي موسيٰ خان جي پسگردائيء ۾ رهندڙ هر ان شخص کي موت جو مزو چکائيندس، جنهن جو سڌي يا اڻ سڌيء طرح موسيٰ خان سان واسطو هوندو. نه رستم نه، مان اهو توکي هرگز ڪرڻ نه ڏيندس. ته ڇا مان موسيٰ خان جي در جو ڪتو ٿي ويهي رهان؟ نه پرل نه، جيستائين مان هن سوئر نما انسان کي موت جو اصل روپ نه ڏيکاريندس، هو رستم خان جو اصل روپ سڃاڻي نه سگهندو ته رستم خان ڪيتري طاقت رکي ٿو. اڄ کان پوء موسيٰ خان جي هر ڳوٺ واري کي انهيء ڳوٺ ۾ قيد ڪري ڇڏيندس. جيڪو به ڳوٺ کان ٻاهر نڪرندو، ان جو ڪم تمام ڪري ڇڏيندس. رستم، پوء ته موسيٰ خان ۽ اسان ۾ ڪو به فرق نه رهندو. پريل، مان موسيٰ خان جي هر طرح سان بربادي چاهيان ٿو ۽ موسيٰ خان جي زمينن کي غير آباد ڏسڻ چاهيان ٿو. جڏهن موسيٰ خان جا ٻه ٽي هاري مارينداسين، تڏهن ئي موسيٰ خان جون زمينون غير آباد ٿينديون. رستم، غريب هارين مارڻ سان موسيٰ خان جي صحت تي ڪو به اثر نه پوندو، جيتر موسيٰ خان جي دل مٿان حملو نه ڪندين. پريل، هاڻي موسيٰ خان جي دل ۽ دماغ تي به وار ڪرڻو آهي. موسيٰ خان جي دل ڪمال خان ۽ دماغ مجيب اٿس. هاڻي هن ٻنهي کي به قبر ڀيرو ڪرڻو آهي. پر انهيء کان پهريان مان ڪنهن سان ملي ميار لاهڻ ٿو چاهيان. اڄ رات هل ته ميار لاهي اچون. انهيء کان پوء موت جي بازار کي ايترو ته گرم ڪيون، ايترو ته موت جي بازار کي گرم ڪيون. موسيٰ خان ٺاهه جي لاء پنهنجي حويليء کان منهنجي ٺڪاڻي تائين گوڏن ڀر هلي اچي ۽ در در تي وڃي ليلائي ته رستم خان سان منهنجو ٺاهه ڪرايو ۽ پنهنجي فيصلي تي پڇتائي.